اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں، اساں اپݨی مونگی کوں پاݨی لئی پیوں، جیڑھی ساݙی مونگی اپݨا گندم والی ہئی تے اوکوں لیٹ ہئی جیڑھی، اوکوں پاݨی لئی ودوں تے ڄل تے تہاکوں کنڈیشن ݙکھیندوں، اپݨا سولر سیٹ چیک کریندوں اور پاݨی وی ݙکھیندوں۔ اے ساݙی مونگی لیٹ، ماشاءاللہ پھل تے زور ہے سیں پھری۔ پاݨی اساں ایکوں لئی پیوں تے اے تساں ݙیکھ سڳدو ساݙی مونگی the condition. پہلی پھلی پکا ڳئی ہے، اے ݙوجھا پور چائی ویندی ہے تے انشاءاللہ اے وی جلد جیڑھی ہے نا آویسے۔ ساݙیاں ݙوجھیاں مونگیاں کپیجݨ آلے ہن، انہیں کوں آخری آخری پاݨی لا ݙتے سے۔ اے کنڈیشن ہے مونگی دی بہترین، ماشاءاللہ۔ ایکوں اساں ستت ݙو پاݨی کٹھے لیندے پیوں، کیونکہ اے پھل تے زور ہے تے بہتر تھی ونڄے ماشاءاللہ، مزید اے پھل چا ونڄے۔ اے ساݙے سامݨے سولر لڳا کھڑے ساݙا۔ تے ماشاءاللہ 7 ویگھے، 8 ویگھے تئیں پہنچ ویندوں، کیونکہ دریائی علاقے ہن نال۔ تے پاݨی جیڑھا نا اچا ہے، بور وی اچا ہے، کھوئیاں چھوٹیاں ہن، پکھے کافی جیڑھا مطلب 5 فٹ تلے لاتھے ہن، زیادہ کائنی لاتھے۔ ڄل تے تہاکوں ݙکھیندوں۔ ماشاءاللہ اے صورتحال ہے ساݙی مونگی دی۔ تساں پھل ݙیکھ سڳدو، ماشاءاللہ۔ ٻنگرا جیڑھی چائی ودی ہے بہترین۔ اے تہاکوں فوکس کر تے ݙکھیندے پیوں اساں۔ باقی محنت کریندے پیوں، رنگ اللہ تعالیٰ لیسی انشاءاللہ۔ اے پھلی دی صورتحال ہے۔ ݙوجھا، مطلب اے چائی کھڑی ہے، پہلا وی نہیں، اے ݙوجھا چائی کھڑی ہے پھل۔ بہترین کنڈیشن ماشاءاللہ۔ اے تساں ݙیہدے پئے ساݙا سولر لڳا کھڑے ماشاءاللہ 24 پلیٹیں دا۔ ماشاءاللہ ٻہوں اچھا رزلٹ ہے ایندا۔ 7 توں 8 ویگھے پلا ویندے ݙینہہ دے وچ، 15 the motor. کیونکہ اتھاں پاݨی جیڑھا نا پاݨی اے ماشاءاللہ تساں پاݨی the position check کریندے پیو، 15 the motor لڳی پئی ہے۔ پاݨی اتھاں ٻہوں اچے ہن، جیندی وجہ توں جیڑھا نا اے ساݙا جیڑھا نا اتھاں 7 توں 8 ویگھے پلا ویندی ہے، 8 ویگھے۔ تے جتھاں پاݨی گھٹ ہووے اتھاں 4 توں 5 توں 6 ویگھے آرام نال پلا ویندی ہے۔ 4 دا بور تے 6 ویگھے تقریباً پلا ویندی۔ 10 دے بور تے اے تقریباً 8 ویگھے مسٹ پلا ویندی۔ تہاکوں ݙکھیندوں 5 توں 5 فٹ جتنا جیڑھا نا ساݙی کھوئی ہے، پٹا ایکوں ٻہوں چھوٹا لڳا پئے۔ اے ݙیہدے پیو۔ ٻہوں پکھے اتے لاتھن تے۔ اے پاݨی the position ماشاءاللہ۔ ساݙی ویڈیو پسند آئی ہو تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو، آباد رہو۔